السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ اللہ تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ دوستو، اے قبرستان بلشینی والا قبرستان، جیندے اچ تہاکوں اساں اڄ ݙکھیندے پئے ہیں۔ اے جیڑھا ٹریکٹر ہے لڳا پئے، اتھاں ساݙا ہک کھوہ ہوندا ہئی، ساݙے بزرگیں ہک وݙے کھٹیا ہئی، جینکوں 18 سال لڳ ڳئے ہن۔ اڄ کولوں تقریباً 200 سال پہلے 400 فٹ جھکا ہئی، اے کھوہ نے کھٹیا ہئی پاݨی دے واسطے۔ تے اے جیڑھی مسجد سامݨے لڳی، مسجد کھڑی ہے، اتھے ہݨ وی ہے پئی مسجد۔ اے وی مقصد ہے بغیر کوئی ٹی آر گارڈر کشے ہوندے تو کونی، ہݨ وی ماشاءاللہ مسجد ٹھیک کھڑی ہے تے سنبھال سنبھول ایندے 24 گھنٹے رہ ویندے ہیں۔ تے اے وی زبردست کھڑی ہے مسجد، تقریباً 250 سال پہلے دی، 200 سال پہلے دی۔ تے اے قبرستان ہے دوستو ساݙا بلشینے دا۔ تے اڄ جیڑھا تہاکوں اساں جیڑھی ڳالھ ویڈیو بݨیندے پئے سے، اے جیڑھا ٹریکٹر تہاکوں ݙکھیندے پئے، ساݙا کھوہ ہے 400 فٹ، 400 فٹ، جھکا 400 فٹ ہے۔ تے اینکوں ہک دفعہ پوریا ہاسے ولا اے مقصد ہے ٻہہ ڳیا ہئی، تے ایندے وچ خطرہ ہے۔ تے اڄ ٹریکٹر ݙیکھ لائی کھڑے ہیں، بوبا خان لڳا کھڑے۔ تے اینکوں آکھے سے بھئی جلو ساݙا ایہو کم کر ݙیو۔ انہیں دیاں محبتاں ہن، ایں شودے ساکوں ٹائم ݙتے، کیونکہ کھوہ اساں کے پور چھوڑوں ݙینہہ رات تے اساں وی آندے ویندے کھڑے ہیں۔ نکے ٻال ہی تھی آندے ہن اپݨے، آخر بزرگ ہن، جنہاں دے بھائی ہن، کنہاں دے تئیں وݙ وݙیرے اتھائیں ہن پئے دعا فائدے واسطے۔ اللہ نہ کرے کوئی نقصان تھی ونڄے۔ تے چلو اساں کے کھوہ پور ݙیندے ہیں ولا، اے مقصد ہے کوئی نقصان نہ تھی ونڄے۔ باقی دوستو، اے مسجد تہاکوں اے پہلے ݙس ڳئے ہیں، 250 سال پہلے تقریباً اے مسجد اساں بݨائی ہے ساݙے وݙکے۔ ایندے کوئی تھمبا، کوئی مقصد ہے ایں طریقے، کوئی لوہا، کوئی گارڈر، کوئی ٹی آر کشے کوئی نہیں۔ اڄ وی مسجد ماشاءاللہ زبردست ہے۔ تے ٹریکٹر آلا اللہ انہیں کوں سلامت رکھے، انہاں اپݨا ساݙے کھوہ کوں پوریندے پئن۔ اللہ انہیں کوں دیر گاہ سلامت رکھے۔ قبرستان دی وجہ کولوں کوئی اتھاں مقصد ہے جیویں کوئی آندے لوگ دعا فائدے واسطے، کوئی اللہ نہ کرے کہیں دا نقصان تھی ونڄے، نکا ٻال ڈھے ونڄے تاں ٻہوں مسئلہ تھی ویندا ہے، کوئی نقصان کولوں بچ ویسوں۔ تے انہاں دی محبتاں ٹریکٹر آلے نے ساکوں وقت ݙتا ہے۔ دوستو، اڄ دی ویڈیو اتنے تک، زندگی دے وقت میلے ملاقاتاں۔